سائين منهنجا جاڙڪي شاخ کان حاجي شيخ جو سهڻو انتخاب آهي امين ارباب جو نظم تر اسان جي ۾ او ساجن جڏهن واء اتر ورندا آهن تر اسان جي ۾ او ساجن جڏهن واء اتر ورندا آهن قصا تنهنجا ڇڙندا آهن تون جا هاڻ اڪيلي آن نه سهيلي ڪا البيلي آن نه منهنجا پار پڇين ٿي تون ۽ پاڻ لڪائي لڇين ٿي تون ٽهڪ چوڙين وٿين جا واء ڏاري ويندو هو هانء ڏاري ويندو هو. اهي ڏينهن به ڪي ڏينهن هئا ۽ پنهنجا پرين نينهن هئا نه بستر ياد مٿي ڪا ٿي تنهائي ترسي گهڙي پل نه در ۾ اڪليل مجا ڪو تو پاڻ لڪائي ليئا پائي نه لالي هاڻ لبڙن تي ٿي ماڪ وسي چپڙن جي نه رات مسافر چنڊ ڪو ٿو چاندني رکي چپڙن تي نه پر تنهنجي ۾ پڇائون منهنجون نه تر منهنجي ۾ هوائون تنهنجون. نه ڀرت هاڻي رومال تي ٿي نالو آر کي تنهنجي يار بس اهو يار ٻڌو اٿم توکان به وئي منهنجي سار لوڪ ستي آڌيء ٽاڻي لڙڪ جڏهن لڙندا آهن قصا تنهنجا ڇڙندا آهن تر سانجهي ۾ او ساجن جڏهن واء اتر ورندا آهن قصا تنهنجا ڇڙندا آهن. جي پيار تنهنجا پرو ڪاها جهان مٿي جھرو ڪاها نظر تو تائين پهتي هئي ڏندين تنهنجي پوتي هئي ڪتين ڪر موڙيا ها ٽيڙو ٽيئي ٽڙيا ها چنڊ چوڏس چڙيا ها خيبر مٿي کڙيا ها جي رات انڌاري خط پنهنجا پت پاري ويندا ها هي چپ جڏهن چمندا آهن قصا تنهنجا ڇڙندا آهن تر اسان جي ۾ او ساجن جڏهن واء اتر ورندا آهن قصا تنهنجا ڇڙندا آهن. ڇا ڇرڪ ڏيئي ڇرڪي هئين، مون کي ڏسي هرڪي هئين، پٽ ڏور جيئن سرڪي هئين، ڦڙڪو ڏيئي ڦڙڪي هئين، ڇا پلڪون هيون جهلڪ جون، ڇا پائي سر ٻهلڙا ها. ۽ پشم تنهنجا پيرڙا ها، واٽ ويندي ويچارا هو، جي چارا تنهنجا چمندا ها، پار تنهنجا پڇندا آهن، قصا تنهنجا ڇڙندا آهن، تر سانجهي ۾ او ساجن، جڏهن واء اتر ورندا آهن، قصا تنهنجا ڇڙندا آهن. ها قصا تنهنجا ڇڙندا آهن.